Donc bonjour tout le monde, dans le troisième épisode de probabilité, aujourd'hui on va parler du principe fondamental du dénombrement et de l'arrangement avec répétition. Le premier cas, le dénombrement, à savoir l'arrangement avec répétition et sans répétition. Donc en probabilité كيكون عندي في البداية des expériences aléatoires يعني تجارب عشوائية. شنو كنقصدو بتجربة عشوائية؟ هي واحد l'expérience dont on ne peut pas prédire exactement le résultat. حالا مثلا j'ai jeté un dé ياك ما يمكنش ليا نعرف exactement شنو هو le nombre اللي غادي يخرج. داكوغ دونك هذه كتسمى une expérience aléatoire. حالا مثلا j'ai jeté une pièce de monnaie غادي تخرج ليا pile ou face حتى هي كتسمى une expérience aléatoire حيت je peux pas prédire exactement واش غادي تخرج pile ou face. داكوغ هاد les expériences aléatoires في هاد le premier chapitre كنحاولوا اننا نحسبوا لو نومبر دو بوسيبيليتي اللي كاينين في اون اكسبيريونس. بحال مثلا من جو جوتي اون بيس دو موني عندي دو بوسيبيليتي اما بيلي اما فاس. جي جوتي ان دي عندي سي بوسيبيليتي، ولكن غادي ندخلوا في دي كا اللي غادي يكون عندي فيهم 1000 بوسيبيليتي 2000 بوسيبيليتي وخصني نعرف كيفاش نقدر نحسبهم. وهذا هو الدور ديال هاد الدرس ديال الدينومبرمون اللي غادي نقراو فيه اول حاجه لو برينسيپ فوندامونتال دو دينومبرمون. غادي نشوفوا l'arrangement avec répétition et l'arrangement sans répétition, et après غادي نشوفوا la permutation sans répétition et la permutation avec répétition, وغادي نشوفوا les coefficients binomiaux كيكون عندي un tirage simultané, ونشوفوا le coefficient d'ordre, وaprès غادي ندوزو des exercices pratiques ونخدموا le TD dans ce chapitre. Donc نبداو على بركة الله. عندي اول حاجه لو برينسيپ فوندامونتال دي دينومبرمون. شاهدوا انه عندي دو زيكسبيريونس. ديما حنا نبداو بدي زيكزامبل اللي صغار باش نفهموا لي زيكزامبل اللي كبار. مثلا عندي دو زيكسبيريونس، اكسبيريونس ام اكسبيريونس ان. شنو كنقصد بهاد لي دو زيكسبيريونس؟ مثلا مشيت لان ريستورون ياك، هاد لو ريستورون فيه 3 زونطري و دو repas principaux. بحالاش مثلا ونديرو مثلا دو زونطري 3 repas principaux. بحال مثلا عندي في لي زونطري عندي سالاد ياك، وعندي مثلا غاسباتشو، وفي لي في لي repas principaux مثلا عندي بيتزا، عندي مثلا فيلي، هادي مثلا تاكوس. سامارش. دونك هنايا هاد لي دو زيكسبيريونس بغينا نعرفو لا كيسيون كي سو بوز هي كومبيان دو موني بوسيبل اللي نقدر نخرج من هاد لي بوسيبيليتي اللي عندي، sachant que le menu يكون فيه une seule entrée ou un seul repas principal. في هاد الحالة شنو غادي يكون عندي لي بوسيبيليتي؟ شنو هما؟ غتكون سوا سالاد و بيتزا ياك، سوا سالاد و فيلي، سوا سالاد تاكوس، سوا غاسباتشو بيتزا، سوا غاسباتشو فيلي، سوا غاسباتشو اي تاكوس. دونك عندي en fin du compte 6 possibilités. Principe fondamental دي نومبرمون اش كيقولك؟ كيقولك ديريكتومون غادي تشد ليا لو نومبر دوبسيون اللي كاينين في ليكسبيريونس ام، وغادي تشد لي لو نومبر ديكسبيريونس اللي كاين، لو نومبر دوبسيون اللي كاينين في ليكسبيريونس ان، غادي تضربهم في بعضياتهم غتولي عندي 3 فوا 2 اللي هي 6 اللي هو لو ميم ريزولطا اللي خرج ليا هنايا. هذا هو لو برينسيپ فوندامونتال دو دينومبرمون. ابري في لارونجمون غادي نشوفوا دي زيكزامبل كي سون بلو غران. لارونجمون افيك ريبيتيسيون. باش نفهموا لارونجمون افيك ريبيتيسيون غادي نبداو عاوتاني بان اكزامبل كي بلو سامبل. افترضوا مثلا عندي واحد لو كود فيه غير دو كاركتير. متفقين معايا؟ هاد لي دو كاركتير نفترضوا انه لي بوسيبيليتي اللي فيهم عندي غير 3 لتر، ونديروا مثلا 3 نديروا 3 لتر. مثلا عندي فيه يا اما ا يا اما بي يا اما سي. داكور. دونك هذا سي ان كود دو 2 شيفر، كود دو 2 كاركتير، وشاك كاركتير فيه ان دي 3 لتر. يعني مثلا يقدر يكون الكود هو ا بي. داكور. حنا دابا بغينا نعرفوا لو نومبر دو بوسيبيليتي
le nombre de codes différents que je peux former de 2 caractères à partir de ces 3 lettres. D'accord? Je répète la question. Je veux le nombre de codes que je peux former à partir de 2 caractères à partir de ces 3 lettres. Je n'aurais dit qu'on a dit les nombres de possibilités. Qu'on a dit imma A, imma AB, imma AC, imma B, A, imma B, B, imma B, C, imma C, A, imma C, B, imma C, C. Donc, est-ce que j'ai un autre code différent de ces 9 codes que j'ai écrits ici? La réponse est non. Donc le nombre de codes différents que je peux former à partir de 2 caractères à partir de ces 3 lettres هو 9. شكون عندي هي 9. Donc principe fondamental principe ديال l'arrangement avec répétition شنو كيقول لك غادي تشوف premier caractère شحال فيه من possibilité فيه 3 كتجبوه هنايا 3 deuxième caractère شحال فيه من possibilité فيه 3 ديروه هنايا 3 ونديرو الضرب ما بيناتهم غادي تساوي لي هي 9 دونك هي 3 أس 2 كتساوي 9. دونك هذا هو l'arrangement avec répétition. D'abord, pour mieux comprendre ce principe نحاولوا نشوفوا un exemple qui est plus compliqué. تجاردو مثلا انه عندي ان كود بين اللي فيه 4 caractères. Ça marche. المهم un code PIN fait 4 caractères ou la question est combien de codes PIN différents je peux créer. وما عطينيش دي كونديسيون مثلا ارقام غير من 1 3 عندي كاع الارقام sont possibles. Combien de codes différents je peux former. فكروا فيها شويه علاش تبعوا معايا في لا كوريكس. دونك tout simplement في هذا لو كود بين اللي فيه 4 الارقام لو بروميير نومبر شحال فيه من بوسيبيليتي. يا اما غادي تكون فيه 0 يا اما 1 يا اما 2 3 4 حتى 9. دونك شحال من نومبر شحال من بوسيبيليتي كاينه هنا من 1 حتى 9 هي 9 زائد 0 هي 10. دونك غادي يكون عندي دي بوسيبيليتي. La même chose pour le deuxième nombre, troisième nombre et quatrième chiffre. Donc, غادي يولي عندي le nombre de possibilités هو 10 à la puissance 4 اللي هي 10 000. Donc, je peux créer 10 000 codes PIN différents à partir de 4 chiffres. يعني imaginez واحد كود بين فيه غير 4 ارقام ومستحيل انك تطيح فيه حيتاش كاينين 10000. متشالش بالك شي واحد داير الكود بين في التليفون راه ما كتحاولش معاه من ديبار. Ça marche. Donc هذا c'était un exemple de l'arrangement avec répétition ou le principe de l'arrangement avec répétition. Ou la formule هي n à la puissance k. Ça marche. Dans ce cas, هي هادي 10 à la puissance 4. يعني كنشوف le nombre d'options n و لو نومبر شحال معاوده بالمره هي هكا. المهم ملي كنديروا هاد الطريقه كتبان لكم لا لوجيك وكتجيكم بلي فاسيل و tu peux l'appliquer على اي كا ديال l'arrangement avec répétition. Ça marche. نعطيو un troisième exemple على l'arrangement avec répétition. بحال مثلا عندي une plaque minéralogique بلاكه ديال الطوموبيل ياك. هاد البلاكه ديال الطوموبيل افترضوا مثلا انه فيها 8 كاركتير 1 2 3, 4, 5, 6, 7, 8. Yak. Les 3 premiers caractères sont des chiffres et les 5 derniers caractères sont des lettres. Tout simplement, les chiffres, il y a 10 fois 10 fois 10. Les lettres, il y a des possibilités. Il y a 26 possibilités. 26 lettres françaises, les kainines. 26, 26, 26, 26, 26. Donc, il y a 10 à la puissance 3. Fois 26 à la puissance 5. Voilà le nombre de plaques minéralogiques différents que je peux créer à partir de 8 caractères contenant 3 chiffres au départ et 5 lettres en fin du compte. Très bien. D'abord, من فهمنا المهم كيف ما العادة إلا ما فهمتوش أي حاجة en ce qui concerne ce que j'explique ici, vous pouvez me contacter sur Instagram ou m'appeler, je réponds à tous vos messages sur Instagram. Vous pouvez me contacter. تلقاو les contacts ديالي كاملين في la description. Très bien. دابا اجي نشوفوا l'arrangement sans répétition. هذا l'arrangement sans répétition اشنو عندي؟
La formule, je que il y a A de K parmi N. Ou A de K parmi N, que c'est où il y a N factoriel sur N moins K factoriel. C'est très facile. Mais bien, je l'ai comme ça marche. Ça marche. L'arrangement sans répétition, tout simplement, mais qui connaît un cas, mais me fiche la répétition. شو نعاودو حنايا les mêmes exemples باش نفهموا la différence ونفهموا la logique ديال la formule. مثلا نرجعوا لذاك لو كود اللي كانوا فيه deux caractères ياك وكانوا لي possibilités هما A B et C ياك. هنايا اشنو غادي ندير؟ نفترضوا انه قالوا لي combien de codes différents نقدر نصايب منه 3 الحروف سون ريبيتيسيون، يعني الحرف اللي يكون مكتوب مره ما يتعاودش دو فوا. دونك حنا اللي جينا نحسبوا لي نومبر بوسيبيليتي باي هاند، يعني نحسبوهم بيدينا نشوفوا شحال شنو غيكون عندي. يكون عندي يا اما ا بي يا اما ا سي يا اما بي سي بي ا و سي ا و سي بي، حيت الشا اللي كاركتير مقلوبين نتوما يدخلوا. دونك هنا غادي نحيدو ا وغادي نحيدو بي بي ونحيدو سي سي. المهم 9 ناقص 6. دونك بحال هكا لا فورمول غادي تعطيني 9 ناقص 3 هي 6، غيبقاو عندي 6 كاركتير. داكور. ولا فورمول ديال لارونجمون شنو كتقول لي؟ كتقول لي هي ا دو 2 بارمي 3. علاش؟ بحال قلتي كنقلبوا على 2 كاركتير بارمي 3 لتر. دونك ا دو 2 بارمي 3 هي 3 فاكتوريال سور 3 موان 2 فاكتوريال كتساوي 3 فوا 2 فوا 1 sur 1. 3 moins 1 factoriel هي 1 factoriel. هادشي 1 مع 1 غادي تبقى لي 6. ça marche. وهي لو ميم ريزولطا اللي خرج ليا في lorsque j'ai calculé manuellement. d'accord. اجي دابا كيف العاده نشوفوا ان كا qui est plus compliqué. donc code بين غادي يكون بحال هكا. غادي يكون عندي في لو بروميير كاركتير شحال عندي من 0 1 2 3 jusqu'à 9. donc من 1 حتى 9 هي 9 plus 0 هي 10. ça marche. deuxième caractère مثلا نفترضوا اننا حيدنا 0 غادي تبقى عندي شنو من 1 حتى 9. دونك شحال من كاركتير 9. troisième caractère نفترضوا اننا حيدنا 1 شحال يبقى عندي من كاركتير. علاش كنحيدوا 0 1 حيت سون ريبيتيسيون الرقم اللي تحط لنا ما يتعاودش في ان اوتر في اون اوتر كاز. دونك غادي يبقى عندي من 2 3 4 jusqu'à 9. دونك هنا هي 8 كاركتير. لا ميم شوز هنا غادي يبقى عندي من 3 حتى 9. 3 4 5 6 7 8 9 1 2 3 4 5 6 7. دونك هي 7 كاركتير. دونك هذا هو لو ريزولتا. غادي يكون عندي هو 10 فوا 9 فوا 8 فوا 7. داكور. نجي نشوفو دابا لا فورمول ديال لارونجمون اشنو غادي تعطينا. a de 4 parmi 10 de 4 chiffres parmi 10 هي شحال؟ هي 10 factoriel sur 10 moins 4 factoriel هي 6 factoriel كتساوي ليا 10 fois 9 fois 8 fois 7 fois 6 factoriel sur 6 factoriel. شي 6 factoriel مع 6 factoriel يبقى عندي le même résultat. c'est clair. donc voilà كان هذا هو l'arrangement sans répétition et avec répétition. Voilà, si vous avez aimé la vidéo, n'oubliez pas de la liker, de commenter, de partager avec vos amis. Et si vous avez n'importe quelle question, vous pouvez me les poser, que ce soit en commentaire ou sur mon compte Instagram. Je compte sur vous. Merci pour votre attention et à la prochaine.